ڪهڙو تتر؟ ڪارڙو آهي سر. پر بيوفا کي به پالڻ فيروز خان جو شوق آهي. جبرو ان کان وٺي ۽ پئسا ڏيس. اوڪي سر ٺيڪ آ رڳو ايترو ڏينس راڳ ٺيڪ آ. جيڪو زهريلي نانگن کي به پنهنجي پيرن جي نوڪ سان مٿي چٿي ڇڏيندو آهي. مٿو چٿي ڇڏيندو آهي. ها مٿو چٿي ڇڏيندو آهي. ٺيڪ آ ڪهڙو تتر آ. ڪارڙو آهي سرڪار. ڪارڙا ته بيوفا هوندا آهن. پر بيوفا کي پالڻ به فيروز خان جو شوق رهيو آهي. جبرو هن کان وٺيس وري ساڳي هنڌ هليو وڃجانء. ٺيڪ آ. هي ڏس مصطفيٰ جمالي جي هتي بيٺو آهيان. رن ڪري پوء اچيس آهستي آهستي. ٺيڪ آ. فيروز خان ته پاڻ هڪ زهريلو نانگ آهي. اهڙن زهريلي نانگن جون منڍيون چٿڻ منهنجي. پگهار وئي. ڏس نه جمالي مان توکي اهو چيو. نهين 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 ڪٿي به نه. ناهي. اهڙن کي ڏسي ڪري هيسائڻ تنهنجي دوڏن ۾ ئي ايڏو جادو آهي. هڪڙو جيڪا وڏا ماڻهو هوندا آهن انهن کي اکين ۾ ڏسڻ به ڏسندا آهن ته ماڻهو ڪيڏو به وڏو رهسر هجي ڪنڌ هيٺ ڪندو آهي. جيڪي جاگيردار هوندا آهن. وڃ پوئتي. ائين نه ڪر پليز. فيروز خان ته خود هڪ زهريلو نانگ آهي. ياد رک نانگن جي منڍي چٿڻ فيروز خان جو شوق رهيو آهي. ڪهڙو تتر آ؟ ڪارڙو. ڪارڙا ته هوندا ته بيوفا آهن پر بيوفائن کي پالڻ به فيروز خان جو شوق رهيو آ. جبرو هن کان ٺيڪ آ. فيروز خان ته پاڻ هڪڙو زهريلو نانگ آهي. اهڙن زهريلي نانگن جي منڍي چٿڻ فيروز خان جو شوق رهيو آهي. ڪهڙو تتر آهي؟ ڪارڙو آهي سرڪار. ڪارڙا ته هوندا ئي بيوفا آهن. پوء به فيروز خان جو بيوفا. هتي بيهي. فيروز خان ته پاڻ. فيروز خان ته خود هڪ زهريلو نانگ آهي. ياد رک نانگن جي منڍي چتڻ فيروز خان جو شوق رهيو آهي. ڪهڙو تتر آ؟ ڪارڙو سرڪار. ڪارڙا ته هوندا بيوفا آهن پر بيوفائن کي پالڻ به فيروز خان شوق رکيو آ. جبرو! جي سرڪار. جي سر. هن کان هن کي پئسا ڏئي ۽ امانت وٺيس. وري ساڳي هنڌ هلي پيو. ٺيڪ آ ادا. اوڪي آ. هي وٺن مون کي ڏي. هو ڊائلاگ مان پوء وٺندس. ٺيڪ آ. ها نه.